یکی از قصه ها و صحابه ها را واقعش نقل میکنه، میگه تا حال من ایمان نداشتم، اینقدر نسبت محمد صلی الله علیه و سلم نفرت داشتم و یک زن نقص دیدم، یک دختره که وایم میگه نفرت داشت و یا شرط مون امی کارچه را زهر آلود میکنی، قفس سینه محمد پاره میکنی، من عروسیت هست. عاشق است دیگه. کارچه را زهر آلود کرد، میگه مجلس در آمدم، حضرت جان میگه مثل شمع بود، صحابه ها مثل پروانه گیردش دور میزدن. من موقع خلوت نیافتم که کارچه را بزنم. حضرت جان میگه از بین امو برو، ما توقه به توقه مونده مردمان. میگه من میگه بی فکرم چی است و حضرت جان بی فکرش چی است. هر دون یک بار خودم گفت که جوانی زیبا چه حال داری و دست آورد، میگه همونجا من کارچه را بجا کرده بود، میگه دست اونجا ماند و من ترسیدم. میگه گفت لا تخف، نترس. میگه دستش بالای قفس سینه ما بود، لبهاش به دعا مشغول بود و دعاش چی بود؟ خدایا از قلب این جوان وسوسه شیطنت دور کن و قلب این جوان میلان به سوی اسلام کن. حضرت جان خواستن دست بگیرن، میگه آغوش کردم. حضرت جان دست نگی. چرا؟ از دست تو بوی خدا و جنت میآید. اشهد ان لا اله الا الله و اشهد انک رسول الله. وقتی بیرون برآمد، اون زن گفت آیا شرط اجرا کردی؟ گفت قطعا گپ نزن. گفت از زبان تو شیطان حرف میزنه. گفت به آواز کن التماس، از زبان شما گفت شیطان حرف میزنه. گفت نگاه تو دیگه برای من حرام است. لحظه ایمان قبول کرد، چقدر اسلام استوار است و این روز اجداد و اولاد من و شما مسلمان، اجداد و اولاد من و شما مسلمان. حضرت عمر رضی الله تعالی عنه، این روز نامشون رو بگیرم یک بار جگرتون رو تکان میتن. میدونین پیش از اسلام حضرت عمر چقدر پیامبر صلی الله علیه و سلم ناراحتی آورده است. حضرت عمر میگه از من دشمن سخت بالای حبیب خدا کسی نبود. روز میگه حضرت جان مرا زاره کرد، ای بچه خطا، یه لحظه مرا تنها مون مادر که هر نماز بخون. نعوذ بالله میگه من روز دیدم رسول الله نماز خونده است، با دلم گفتم این شاعر بی شعر خونده است، حالا تلفظ نکردم. میگه دلم قطعی میگه خدا رسول الله میگه می آیات خوان بسم الله الرحمن الرحیم و ما هو بقول شاعر. سخنای محمد سخنای شاعران نیست. حضرت عمر میگه گفتم این فالبین بود، این مرا فهمید. میگه دویم جواب خوان و ما هو بقول کاهن. سخنای محمد سخنای فالبینا هم نیست. حضرت عمر میگه والله گفتم که این مرد کسی از صاحب داره. من فکر کردم الکی جوابامو گرفته استم. بعد یعنی میگه من 6 سال بعد مسلمان شدم. حضرت علی میگه روز حضرت جعفر هجرت کرد، ما برو آمدم یک کمپی رفته است، گفتم مادر کجا میری؟ گفت عمر مسلمان نشدی؟ زمین خدا بسیاره، میرم یه سرزمین دیگه. زنک ای سفر. حضرت عمر گفت که در پناه خدا باشی. وقتی نام الله گرفت، زن ای سفرش گشت آمد گفت مردک جان حیدم بکه عمر نام خدا را گرفته است. گفت زنک خوب ساده قسم به خدا خریب و به عمر مسلمان میشه. عمر مسلمان نمیشه. و شب کار دا گرفت، سحر برا آمد گفتن کجا میری؟ گفت یک کس با یک کس میرم محمد میکشم، اولادای محمد مرا میکشن، باقی مانده عربا آرام میشه. صحابه گفت اگر تو مسلمان کشی برو خواهرت بکش، خواهر پناهی مسلمان شدگی است. گفت این تا اوجا میروه، من در آورم رسول الله را بگم که عمر آمده است. وقتی عمر شمشیر دا میبرآورد از غلاف تا به مقصدش نمیرسید دوباره نمیموند. آمد گفت حضرت جان عمر آمده است. رسول الله پروا ندارم، حیران میشن که از عمر همه تشویش بود. زیرا حضرت عمر همون شب قصد کشتن رسول الله را کرد، همون شب رسول الله این دعا را کرد. رفت به پیش خانه ابوجهل و عمر گذشت، گفت خدایا اسلام من از زینت بده به احد عمرین، حمید تایدش مسلمان و اسلام من از زینت بده. گفتن عمر آمده است. حضرت یقین کرد که داشت در حق کی قبوله؟ حضرت عمر رضی الله تعالی عنه. امیر حمزه رضی الله تعالی عنه گفت خوب عمره میبینیم نیتش خوب باشه، خوب نه که اگر نیتش خوب نباشه پاره پارش میکنه. حضرت عمر آمدن ایمان آورد. روز حضرت عمر گریه کرد. رسول الله گفت عمر چرا گریه داری؟ گفت حضرت جان همین کارهای پیش از اسلام مرا ناراحت میکنه. گفت کدام کارو؟ گفت خودت میدونی که من مشهور بودم دخترها را زنده به زنده زیر خاک کردم. من 20 تا دختر زیر خاک کردم.
17 تا шайхидум нест, духтарои рафиқоме 3 та шайхидум. 3 таша 2 ташам парво надом. духтарчаи сеюма вақте гирифтум саҳро мерафтум, духтарча ноз мекард бо падараш истироҳат рафта. Гиргирди ма бозӣ мекард. ма қабрша мекандум, хоко дар ишои ма мечаспид, меомад отаҷон гуфта ишои маро тоза мекард ва намедонист ки қабрш аст. ва мондумш ба чизи вазбин задумш нола кард. отаҷон ма чӣ гуноҳ кардам ин муомиларо нисбати ман мекард. ҳар боре ҳамин ҷои қиссада меомад, расулуллоҳ чӣ мегуфт? аид я умар. умар як бори дигар қисса тайсар кард. ҳамин ҷо мерасид расул гуфт умар агар ислом қабул намекардӣ, оташи ҷаҳаннам интизорат буд. ва ин ислом ин короитро аз байн бурд. рафиқи хуб инсона аз чӣ ҳолат ба чӣ ҳолат меорад. расули акрам 6 та фарзандша бо дасти худаш дар лаҳад мондагия. 6 та фарзанд. бачаша иброҳима 8 моҳа бачаа ка дар лаҳад мемонд. ҳазрати умар мега нигоҳ кардам, ҳамин хел гирия дорад ки аз пушт аракаи тари риша мебинӣ. як соҳоба гуфт ҳазратҷон моро меги гирия накӣ, худат гирия дорӣ ку? гуфт худоё бумбари. гуфт дар рӯзи мотамат модар дига ин 6-ум фарзанд ма дар лаҳад мемонд. ма дига обой дида ма наметонам қапида, ма дига қалб ма қабида наметонам. лекин ман сухане намегум, ай сухани ма худо хафа шав. ва бихи гӯши ҳамун кӯдак да гуфт ки иброҳимҷон ҳоли худо мепурсад, бандаи ки ҳастиву уммати ки ҳастиву кадом динда ҳастӣ. вақте гашт нигоҳ кард, умар гирия дорад. гуфт умар чаро гирия мекунӣ? гуфт ҳазратҷон худои кӯдака бипурса мара мемонам. агар худо мара бипурса ман чӣ ҷавоб медиҳам? рӯзе расулуллоҳ саллаллоҳу алайҳи васалам ҳазрати умар ҳам хеле ба алам тамошо мекард. гуфт ҳазратҷон мара чӣ қа алам кард тамошо кардиси? гуфт умар ҳамин фикра дорам ки рӯзе ту мембариву рафиқот зери хокат мекунанд, то қа мемонанд меоянд, туро ӯ ду пурсанда меоя мепурсад, ту чӣ ҷавоб медода бошӣ? ман ҳамун фикра дорам. ҳазратҷон гуфт ҳамин ақле дорам, худо дубора мада мета? гуфт бале. гуфт бо ҳамин ақл шинохтумаш бо мешиносумш. ҳазратҷон гуфт умар ман медонам ту чӣ ҷавоб медиҳӣ. гуфт чӣ? гуфт ҳамин ҷои туро мепурсанд худои ту ки аст, ту ӯро савол медиҳӣ, аввал худтон бигин ки худои шумо ки аст ки мегӯед мара мепурсад. рӯзе ҳазрати умаро паямбар даст шахавид, гуфт умар мара дӯст медорӣ? гуфт бале ҳазратҷон. гуфт мара зиёд дӯст медорӣ отата? гуфт шуморо, очат, ҳар касеро мегуфт. охирон мара зиёд дӯст медорӣ ё худта? ҳазратҷон ман хумай ту зиёд дӯст медорам. гуфт ҳолам имонат комил нест. берун биромад бачаш ташвиша. гуфт отаҷон чаро ташвишӣ? гуфт расулуллоҳ михел савол дод, михел ҷавоб додам. чаро? гуфт отаҷон нагуфти расулуллоҳ туро зиёд дӯст медорам? бачаам гуфт ҳоли ин нафса ма ду савол мекунам. эй нафси хаттоб, эй нафси умар, ту пага пеши худо мерӣ, ба амалои худат мерӣ ё ба шафоати паямбар? гуфт отаҷон нафса чӣ гуфт? гуфт нафсам гуфт ма ба амали амалои ту нестам, ма ба орзу шафоати паямбар пеши худо мерам. ва дуюм савол гуфтам эй нафс ту зиёд муҳтоҷ ба ман ё паямбар? гуфт нафса чӣ гуфт? гуфт нафсам гуфт ки эй умар аз ту ҳама зиёд муҳтоҷ ба паямбар. дубора омад дасти паямбара қапид. ҳазратҷон гуфт аз худам дам, ту барои ман азизӣ. ҳазратҷон гуфт умар нав имони ту комил шуд. ҳазратҷона ба корча задан, нагуфт дар куҷо ба корча задиянд мара. бачаам гуфт ҳамин одами мара ба корча зада бибинед мусулмона ё кофир? падар гуфт фарқиш чӣ кушанда мусалмон бошад? гуфт бинед, дидан гуфтан кофир аст. гуфт алҳамдулиллаҳ. гуфтан чаро та алҳамдулиллаҳ мегӣ? гуфт агар кушандаи ман мусалмон мешид, худо азобаш медод. ман намехоҳам барои ман як мусалмон азоб бакашад. ман намехоҳам барои ман шида уммати расулуллоҳ азоб бакашад. ҳола азоб мекашам, он кофир аст азоб кашидан. я нафар то ҳол имон наоварда буд, мега ман наъузу биллоҳ нисбати муҳаммад иқад нафрат доштум. рафтум расулуллоҳ бо саҳобаҳо дар масҷид буд, ман росто пешоб кардум. мега саҳобаҳои ҳабиби худо чӣ гуфтанд? маҳ я расулаллоҳ. вой вой ҳазратҷон ин чӣ кор кардеста? иҷозате сарша аз бадан ҷудо кунем. ҳазратҷон фармуданд мо инсонҳои масҷидӣ ҳастем, ай ғайри масҷидӣ бояд фарқ кунем. монем пешобша то охир кунам. фарёдаш кард, гуфт бародар иҷа масҷид ҳаст, ин ҷои муқаддастарини мусулмонҳо ҳаст, иҷа ҷои пешоб кардан нест. мега лаҳзаи фикр кардам, шахсиятам шахсияти муқаддас ва маконам макони муқаддас, аммо дар муқобили ин амали зишти ма ин қадар меҳрубонӣ ҷавоб. агар пеши падарам да мекардам, як шалоқам мезад. пеши рафиқам да ин кора мекардам, мегуфт ту бародари ман ҳасти, мара ҳурмат накардӣ, дар пеши ман пешоб кардӣ. ин ки аст ки аз падарам боло ва аз
رفیقم رفیقتر و رفتن چیکار کردن؟ اشهد ان لا اله الا الله و اشهد ان محمد رسول الله گفته ایمان آورد. پس اخلاق حمیده حبیب خدا را دیدن ایمان آورد. همه ما اهل سنت و الجماعه ایمان داریم که بعد پیغمبر بزرگترین کی است؟ ابوبکر صدیق است. ابتو است؟ همه حضرت جان میوید دخترچش ببین شرم نمیداره، میوید دخترچش میپرسه که دختر جان کنی ببین من همه سنت های پیغمبر اجرا میکنم یا نمیکنم؟ گفت آتا جان همه سنت ها رو میکنی، یکی از سنت ها نمیکنی. گفت بچه‌م کدام سنت ها؟ گفت همین همسایه یهودی این نابینایی داریم که حضرت جان هر روز میبره افخاتش میته، آتا جان شما نمیکنی نمیکن. فردا حضرت ابوبکر صدیق رضی الله تعالی عنه و ارضاه پیش از حبیب خدا افخات برد. اون مرد که افخات دادن گرفت، اون مرد سوال کرد که اون مرد که هر روز مرا افخات میداد کجاست که این روز تو آمدی؟ حضرت ابوبکر گفت تو چشم بینا نداری، اون مرد از ما چه خیلی فرق میکنی؟ گفت اون مرد کسی بود که خیلی بوی خوب داشت، من همو بو را حس نکردیستم. عایشه مادرمون رضی الله تعالی عنها میگه حبیب خدا می اومد من از خواب بیدار میشیدم. گفتن ناراحتت میکرد؟ گفت بوی خوش حبیب خدا مرا از خواب بیدار میکرد. روز حضرت علی رضی الله تعالی عنه آمد، فاطمه دختر حبیب خدا بیرون برآمد. حضرت علی گفت فاطمه پدرت آمده بود؟ گفت کسی خبرت کرد؟ گفت نه، بوی خوش و شالم در خانه ماندگی هست. حضرت جان عجیب بوی زیبا داشتن. دویم گفت وای مرد نسبت من خیلی مهربانی میکرد، تو نتونستی مهربانی کرده. و سوم گفت ای دستی او من هر چیزی میخوردم معدم حل میکرد، حالی مرا معدم حل نداره، تو او مرد نیستی. حضرت ابوبکر حیران ماند، گفت پدر با او مرد صحبت میکردی یا نمیکردی؟ گفت بله. گفت درباره چی صحبت میکردی؟ گفت میگفتم هوشیار شو، نعوذ بالله در همین مدینه یک محمد جادوگر پیدا شده، همه را از دین باباگیش میبره دین خچه یاد دسته. گفت بعد شنیدن این کلمه ها معاملش چه خیلی میشید؟ گفت مهربانیش دوباره تر میشید. پدر میدونی آن مرد که است؟ گفت نه. گفت خودی محمد صلی الله علیه و سلم. گفت من این قدر تحقیرش کردم و او قدر مرا دوست داری؟ اشهد ان لا اله الا الله و اشهد ان محمدا عبده و رسوله. پس اخلاق خوب، اخلاق حمیده انسان از چه حال به چه حال میبره. حدیثشون فرمودم اگر هر نفر را دوستیش به خاطر خدا باشه و ناراحتیش هم به خاطر خدا باشه، ایمانش در درجه اوله. اگر باید برادرت رفیق هستی به خاطر خدا و اگر از همین برادر خفه هستی ایشان به خاطر خدا. پیامبر صلی الله علیه و سلم میگه ایمان در درجه اول است. حالی برای خودتون یک کرته میخری، چند بار همون را تحقیق میکنی، فیرمش هم میپرسی، دوختش نگاه میکنین، بعد برای خودمون یا لباس انتخاب میکنیم. هر چیزی که باشه برای خودمون انتخاب کردن ده چند قدر تحقیق میکنیم، با یا لباس میخریم. از همین بینمون یاد داریم یگان تمام یک بار یک داملا و پیشوامون رو پرسیده باشیم که حضرت جان همین ایمان ما ایمان اصلی هست یا غیر اصلی؟ ما کو سوال نکردم. صحابه های پیامبر صلی الله علیه و سلم هر مسئله را از زبان دربار پیامبرمون سوال میکردند و جواب میگرفتند. حضرت جان پرسیدند، صحابه پرسید که حضرت جان من از کجا بدانم ایمانم در درجه اول است؟ حضرت جان فرمودند و ان تلقى اخاک بوجه طلقین، وقتی برادرت پیشت میآید با یک چهره کشاد پیشوازش بگی، قواقات نداشت. چهره کشاد قطعی پیشوازش گرفتی، ایمانو در درجه اول است. اکثر من قاعده بغدادی خواندگی، سوره عمه هست، بعدش و نازعات هست، بعدش سوره عبسه هست. همین سوره چی سبب شد نازل شد؟
یکی از صحابه های پیامبرمون صلی الله علیه و سلم چشمی بینو نداشت. حالا بین ما پیش از صحبت کردن گفتم تلفنتون رو خاموش کنین، گپ نزنین. چرا؟ زیرا طبیعت انسان همین است که وقتی در وقت گپ زدنش گپ زنید ناراحت میشه. خودمون میگیم که اکاجان میبخشی پیش سخن تا گرفت. حبیب خدا با وجود پیامبر بودن لیکن طبیعتش طبیعت انسانی بود. حضرت جان هم تو سردارهای قریش دعوت میکرد، این عبدالله در بین صحبت پیامبر در آمد. حضرت جان کمی ناراحت شدند و چهرهش دگرگون کردند و الله رب العزت آیات نازل کردند. بسم الله الرحمن الرحیم. عبس و تولی ان جاءه الاعمى. پیغمبر من ناراحت شد و روش گرداند و چهرهش دگرگون کرد به خاطر که پیشش یک آدمی نابینا آمد. دوباره این صحابه می آمد، حضرت جان رداش میگرفت پایانداز میکرد، میگفت اهلا و سهلا مرحبا بكم بمن عاتبني ربي. عبدالله بیا، برای تو شیدم من در قرآن جنجال شنیدم، من سرزنش شنیدم، بیا خوش آمدی. پیامبر صلی الله علیه و سلم در عمرش یک بار چهرهش دگرگون کرد، در حال الله رب العزت آیات نازل کرد. یکی روزا ما نمیفهمون برادرمون نگاه کنیم، پگاه روز قیامت خدا بپرسه چی جواب میدید؟ سوره والضحى آخرش بسم الله الرحمن الرحیم و اما السائل فلا تنهر. الله میگه یک طلبنده اومد از تو سوال کرد، سرش نکن. صحابه ها گفتن ما چیزی خودمون نداریم بخریم، باز چه کسی دیگر یاردم بکنیم؟ حضرت جان گفت که کلمه خوب هم نداریم. تبسم کردن در چهره برادرت پیامبر میگه این صدقه هست. نگاه کن تبسم قطعی هم صدقه حاصل بکنی، هم ایمان تا در درجه اول میبره. و یک صحابه دیگه آمد سوال کرد، حضرت جان ما از کجا بدونم اسلامم بهترین اسلام است، مسلمانی درجه اول ده هستم؟ پیامبر صلی الله علیه و سلم فرمودند اگر بدونی که اسلامت خوبتر شده است روز تا روز، هر چیزی که معنی نداره ترکش کن. گفتاری که معنی نداره، رفتاری که معنی نداره، معامله که معنی نداره، حبیب خدا میگه ترکش کرده، ایمانش در درجه اول است. ایمان درجه اول ده، اسلام درجه اول ده. ایمان و اسلام از صاحبش چی طلب میکنه؟ پیامبر صلی الله علیه و سلم سوال کردند حضرت جان روز قیامت از همه ثواب وزبینتر در ترازوی اعمال روز قیامت پیش پروردگار ده چی هست؟ حضرت جان فرمودند ما من شیء اثقل فی میزان. وزبینترین چیز در روز قیامت در ترازوی اعمال گفت این اخلاق خوب است. از اخلاق خوب دا گفت دیگه ثواب وزبین نیست. ایمان درجه اول، اسلام درجه اول، هر دیگه از ما و شما اخلاق طلب میکنن. چرا اخلاق از همه بالا گفت؟ زیرا ما و شما نماز میخونیم بسم الله الرحمن الرحیم، خدا میگه ان الصلاة تنهی عن الفحشاء والمنکر. الله میگه نماز شما را از کارهای بد منع میکنه. الله میگه انسان نمازخوان دروغ نمیگه، غیبت نمیکنه، سخنچینی نمیکنه، شراب نمینوشه، یعنی از کارهای بی‌معنی الله میگه منعش میکنه. ما و شما این روزا نماز میخونیم دروغ هم میگیم، غیبت هم میکنیم، سخنچینی هم داریم. آیا الله العیاذ بالله دروغ میگه؟ الله دروغ نمیگه. پس خدا میگه انسان نمازخوان این کارا را نمیکنه لیکن ما و شما میکنیم. پس معنای این آیت چی خیلی بفهم. پیامبر صلی الله علیه و سلم میفرماید نمازی که صاحبش از کار بد من نکرد فلا صلات له، نمازش قبول شدگی نیست. و این نماز قبول شدگی خواه نخواه صاحبش از کار بد من. پیامبر صلی الله علیه و سلم میفرماید که اگر یک انسان روزه گرفت لیکن غیبت کرد و گپای بی معنی گفت، جز از تشنگی و گرسنگی دیگه اون فایده ای نداره. جز از تشنگی و گرسنگی هیچ فایده دیگر نداره.
یا پیامبر صلی الله علیه و سلم فرمودند هر کس حج رفت و بازگشت آمد گپ‌های فسق و فسادی نگفت، او گویا نو از مادرش تولد شدگی است. حاجی که حج رفت اخلاق خوب نداشته باشه، رفتار خوب نداشته باشه، اشاره میشه که حجش قبول نیست. پس اخلاق خوب اشاره میکنه نماز ما قبوله، روزه ما قبوله، حج ما قبوله، زکات. اگر اخلاق خوب نباشه اینا اشاره میکنن که اگم تاش قبول نیست. به همین خاطر پیامبر صلی الله علیه و سلم اخلاق خوب از همه چیکار کرد؟ بالا گفته. پس ایمان و اسلام از ما و شما چی طلب میکنن؟ اخلاق خوب طلب.